السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون۔ ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں دتراں، شما دیست کہ اے مارا گوشگ بوت کہ اللہ رب العزت ءَ پہ شما ڈولداریں چیزان ءَ حلال کرتا، آیانا حرام مہ لیکت، چو آ قومانی پیما مہ بیت کہ چہ وتی جندے گورا نظام ءُ قانون ءُ شریعت جوڑ کننت، شما آ پیم مہ بیت۔ بلے اے پیم ہم مہ بیت کہ وترا یلہ بدئیت، نہ جائزی ءُ ناجائزی فرقا بزانت، نہ حق ءُ باطلی فرقا بزانت، نہ وتی ءُ درآمدی فرقا بزانت۔ اے ہم بزانت کہ اللہ رب العزت ءَ قانونے ءُ نظامے جوڑ کرتہ، شمارا آ نظام ءِ پائبندی کنگی انت۔ ہنچو کہ اللہ ءِ حلال کرتگیں نعمت حرام مباں، ہمے پیما حرامینانا ہم حلال مزانے۔ ادا ہم وترا خیال ءَ بدارت ءُ وتا برکینت ءُ وتا پہریز کنیت۔ قل انما حرم ربی الفواحش، بیہودہ ءُ گندگی، بے حیائی ءُ سلی، ہر چیزے کہ چہ اخلاق ءُ ادب ءُ علم ءُ احترام ءُ شرف ءُ عزت ءُ کچ ءُ معیار ءَ کپتہ، آ درو فواحش۔ بیہودگی، بے حیائی، بے پردگی، اے تمام، اشاں وتا ببچائیں۔ اے تئی رب ءَ حرام کرت۔ انما حرم ربی، بگوش، امتا بگوش۔ قل انما حرم ربی الفواحش۔ منی ربا اے بیہودگی ءُ سلیں کار ءُ چیز ءُ عمل ءُ گپ ءُ قول ءُ فعل، اے تمام حرام کرت۔ ما ظهر منها وما بطن۔ چہ اے پیمیں چیزاں توری سرظاہریں ببن یا پچیریں ءُ اندری، ہر حالت ءُ ہر صورت اللہ حرام کرتگ۔ تجارتی، زراعتی، سوداگری، دوستی، سنگتی، گر ءُ دئی، روگ ءُ آیگی، ہر چیز ءِ تہا تئی ربا نظامے کہ ایر کرتا، آ چیز کہ سلیں، آ سرظاہرا ہم حرام، آ باطنا ہم حرام۔ ما ظهر منها وما بطن۔ اے یک چیزے تئی رب ءَ حرام کرتگ۔ ءُ تئی رب ءَ حرام کرتہ والاثم، گناہ ءِ کارانی کنگ۔ ہر چیزے کہ اللہ ءِ فرمانانی خلاف بوت، آ چیز ءُ آ کار ءُ آ گپ ءُ آ عمل گناہ۔ والاثم، اے ہم تئی رب ءَ حرام کرتہ۔ گناہ ءِ کاراں، چہ آ گناہ انسان ءِ مال ءِ ذریعہ ءَ ببنت، آ گناہ انسان ءِ اعضاء ءُ جوارحانی ذریعہ، چم ءِ گناہ، گوش ءِ گناہ، زبان ءِ گناہ، دست ءُ پاد ءِ گناہ، یکے نہیں، دو نہ، باز۔ اللہ رب العزت ءَ ہر کاری ءِ تہا کہ جائز ءُ ناجائز اشتا، آئی جائزیں ثواب ءَ، آئی ناجائزیں گناہ ءَ۔ کارا کنیں، من تو وت حلالیں روزی ءِ پٹگ ءَ در کائیں، منی تئی تن ءُ گژن ءُ پچ ءُ پوشاک ءُ لوگ ءُ جاگہ ءُ خرچ ءُ درچ ءِ دیما رو۔ بلے ثواب ءَ، ہمش ترا خدا ترا اجر دا۔ ءُ اگر ہمے عمل ءِ تہا انسان پہ حرام ءُ خراب ءَ برو تو ظاہر ہے کہ گناہگار۔ والبغي بغير الحق، ءُ تئی رب ءَ حرام کرتا کہ مردم ناحق ءَ یک دگرے خلاف ءَ پاد آینت ءُ بوشتنت ءُ سلاح ءُ جنگ ءُ دعوا ءُ فتنہ ءُ فساد پیدا۔ حرام ہے، حرام ہے، او مسلمان۔ اے رہزنی، دزی، پل و ہول، تمام حرام ہے۔ چہ ہمشانی ذریعہ خون پیدا، خون ریزی پیدا۔ یک دگرے جان و مال عزت چہ دستا رو۔ چاگرد تباہ بیت۔ یکے اوشتاتا پہ دگری نیتا جنت دگری۔ یکے شیطان درمیان گون۔ آ لوٹیت کہ تو کسانکیں آسے بندے، آرا جلمبوریں آسے بکن تو بتو یار۔ بغیر الحق۔ ہاں، اگر جاہے کہ تئی حقے بوت، اودا گڑا قانون ہست۔ اودا ہم مؤثر نہ ہے تو مسلمان۔ ہر قوت اگر حاکم و قانون و قانوندان ببی، گڑا چہ وتی حقا سر گوز۔ تئی حق اگر 100 انت، تو 1000 نقص دیے دومی ءَ۔ ترا یکے اگر یک شہماتی جتا، تو ارا ردے لٹگے۔ گڑا انصاف نہ بیت۔ تو باید انت کہ قانون ءِ دروازگ ءَ پٹک۔ اگر تئی ملک ءَ قانون نیست، ہما جہد و کوشش ءَ بکن کہ عدل و انصاف ءِ قانون تئی ملک ءِ تہا بیت۔ ترا کنگی ءَ اے کار۔ اے قانون ءِ ساہگ ءِ چیرا ہر انسان زندگی گوازی۔ اے خیر تئی نام ءَ نبیسگ۔ ہمیشہ تئی حق گار بو، حق تلاش در۔ قانون راہ بگر، عدالتانی راہ بگر، راجی رسم و دود و جائزیں رہبندانی راہ بگر، مستریں مردمانی مدد و کمک راہ بگر۔ ایوک ءَ در میا۔ اے گرانیں بارے کہ ایوک ءَ درآوک ءَ چیر ترینی۔ ہمیشہ، ہمیشہ تحمل، صبر، برداشت۔ بل حق رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل بچار۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حق ہچ بہ نہ گپت۔ چیزے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ذات بابت بوت۔ ہچ انسانی را اللہ رسول انتقام و بیر نہ گپت۔ ہچ انسانی زمین سرا۔ لیکن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی امت تہا یک انسانی بیر ہم پہ گاری نشت۔ ہمے چیز خلفائے راشدین ءِ اصول، دود و قانون بوتا۔ ہمے عمل سیدنا صدیق اکبر، عمر فاروق، عثمان ذی النورین، علی مرتضی و علی جمیعہم رضوان اللہ، رندی نیک و صالحیں حاکم و بادشاہان تہا ہمے چیز بوتا و ہمے کنگی۔ وان تشرکوا باللہ، و حرام کرتا تئی رب ءَ اے خبر کہ گناہی دگہ کسی ءَ را شریدار بلیکے۔ تئی رب یکے، ایوکے، وتی ذات ءِ تہا ہم یکے و یک و تنہا، دگہ شرط و شرائط قبول نہ کنت تئی رب۔ وان تشرکوا باللہ ما لم ینزل به سلطان۔ دلیل حجت ہم نی۔ اللہ چون دلیل حجتی ہچ جاگہ نیشتہ و دیم نہ داتہ کہ زانگ ببی کہ گوں اللہ کسی ہاڑ و شریدار و ہمراہ۔ تو پاد کائے یکی نامینے کہ اے خدای شریک ہے۔ ولا حول ولا قوة۔ وان تقولوا علی اللہ ما لا تعلمون۔ اے چیز ہم تئی رب ءَ حرام کرتگ کہ انچیں خبر چہ وتا بساچت و جوڑ کنے کہ نہ سری ببرچ و نہ بونے و نامش کنے اللہ۔ ادا فہرستی مارا دست کپت۔ انما حرم ربی الفواحش ما ظهر منها وما بطن۔ ظاہر و باطن، اے گناہ کار پلیت و سل و گندگین و بے حیائی و بے پردگی، ہرچ پیمین کہ ببی، چہ جان تہا، مال تہا، وقت تہا، اے تمام انانی ظاہر و باطن حرام۔ و دومی، گناہ تمام کار حرام، یک دگر خلاف بغاوت کنگ حرام، عادل و جائز و حق و شرعی حکومتانی خلاف اوشتگ ہم حرام، عادل و حق و شریعتی حکومت۔ و اے کہ گوں اللہ شرک و شریدار بکنے۔ و اے کہ چہ وتا گپ بجنے، نظامی ہبری چیزے جوڑ بکنے و نام اللہ بکنے، چونکہ یہود و نصرانی ہم کرتا۔ اے تمام تئی ربا حرام کرتگن، چہ اے تمام حراماں وتا دور بدارے۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے دنیا و آخرت خیر سبب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.